دیت کن بابا۔ شل پولین کار من دوست نبی، تر چونه بابا، بیاید اشیا چالو کن، چونه تشی پیٹ که من چار کلمه خبر بکنم، چار گپ بزنم۔ تو گرم خوبه۔ تو چین گرم واجہ، یک، یک۔ باند بلند گو لیب جا مردم کار کنه۔ تو چه لوگا پیٹے کنه؟ درست مردم کو سیل چارگا وا۔ اے می برازت۔ بچارتی واجہ۔ خب من پہ چی، من مقصد چیه؟ من لوٹوں ادا جا کنوں۔ من لوٹوں پا بیان سیل بچار۔ من لوٹوں چار کلمہ خبر گوئی مردم بکن۔ چی؟ تو لوٹے ابراں پاک میکروفون توکا بکنے مردم پا بیان سیل بچاراں؟ چون انت ترا برابر ہے؟ مئی برازگوک دنیا گوجن۔ ما کہ نزان تو چی گوشے۔ بلے بچار یک بری دوژمانی ہبری چیز شدپ در نکنے ہاں۔ بچہ شمبل جان ندرم، بلکہ من پہ ہور بتہ تر تیلانک چیز دات۔ تو پہ درد، ہاں؟ بچہ جان من چون نکن من پتے نام بگرے دے می آپ آبرو برے۔ آقا من انچو نے، اے دے می آپ آبرو با وچ درو مردم اشکنه۔ مکہ جان اے من۔ چیز نگوشم۔ تو دل بداری بچاری فقط۔ یک۔ یک، دو۔ واجہ ہاں۔ واجہ ہاں و بانکاں۔ دلگوش۔ شما من درستی ہمسایگاں۔ مروچی من ہبران گوش دے۔ مروچی بچاری من چی جنوں۔ واجہ عزت، واجہ گوہرام مروچی پہ چار مہمان نہر کتہ و جتہ، پچی کہ من وتی ملکا مہمان یارتہ۔ بلے واجہ، من مروچی مہمان یارتہ شی منو۔ من مرو ای ملک مہمان یارتہ، ایران گرد بلے بوتگم کہ درست ای ملک ایرانی گشتگم۔ من یارتگم وتی ملک گزارش رو ہم گرفت، وتی ملک ہم پیش داشتہ۔ شی ردی کاری؟ ہاں، شی ردی کاری کہ من مہمان بیاروں؟ بلے۔ شی ردی کاری کہ واجہ ناکو عزت و آرام دیما بگے کہ تو بجی میں۔ شی سیاسی کاری۔ واجہ عزت گپ شی کجا سیاستی؟ چپ، چپ، مرگ درد مگتے بلند کو پاک اشکنه۔ چون ترا؟ چون تشیت پچی گوه دودا؟ زانے تو چی گوشے؟ می سر پہ باد دے۔ اوہ، ما حیران چی گوشی۔ بچہ، بلکہ زورت نرسی۔ گرده تی ہمے بلندگو زا و دشمن ہبرش بدے۔ کیر دشمن دو، کیر زای دو۔ وتی گپ جنگوں، وتی درد و دل۔ آدگران کہ گوش نکنه۔ یک ہبر بکنو من جنن لہ کنه، ہولو ندیا۔ ہمی مردم گوشوں، بلش کنم، بزانم من ردی کاری نکرده۔ شمبل جان، تو مار گوشتے باندان بیا، ما گوشتے بار تر چونی کاری۔ شی شرین کار نی، جان تین شی شرین کار نی، گوش کن۔ پچی شرین کاری نی؟ ہیلی گوشو۔ بابا، شمارا چونه؟ ہیلی گوشی وتی برانا۔ او، او، او۔ یہ مردم، یہ ملک مردم مشمه وتی مردمانه۔ ما شما وتی، وت پہ وتی، بابا جان۔ شمبل جان، وتی گپانه بجان۔ راست گوشی۔ شما بابا۔ شما اگه دزبندی یک گانای بیر کنی، مردم ها یهتگن، بچه۔ گانا نه، بل ما وابر کنو۔ نوش چی؟ نوش گانا بیر کن۔ بجنی۔ تو هم وت همشی که ساز بچم۔ یک سر بچم، تو انشاءالله کٹه۔ تو شیه بجن۔ من گوشم بگو که منی جنو پچه اما۔ یک۔ یک، یک۔ برو بیا بر، گوته، گوته در۔ واجہ ہاں۔ واجہ منتوارون چہ درستان کی آیگا۔ تواری کہتے۔ بیکن۔ گرک بے تو شمبل، شمبل۔ توار۔ اڑے یہ شمبل ہر جا، شمبل ہر جا، شمبل۔ شمبل توارے؟ چی گوشی؟ مردم برن چاریں یہ ہنچے کار ہم کن کہ من جاکو بلند گوں چشیں جار بجن۔ او شرمی؟ ہاں، پادا، پادا، پادا زی۔ گوہرام بوشتی، ناکو بارام بوشتی تے۔ من چی کاریں؟ یا منا چه حاجتی پہ شورا ہستیں؟ من شمار گوشتہ درستن واجہان شما دانے۔ ای شر من مروچی سندوں کہ من ہچ کاری نیستیں وت شورا ودی بگیر بداراں۔ ہچ۔ من بزانوں وتی لیب جا۔ پدا! تا ہنی باران 2,500 تو داتا، 2,500 من داتا۔ ای گپ تو وت زانه۔ و ای عکسان بگیر و بدار، ہر کس وت زان کاری۔ اچھا۔ و تو یک مہربانی کن، حساب کتابان بلیک۔ بچار چی بی چی نبی۔ و گم مکن، من و تو ایں بس۔ ہاں۔ بلے کم کاسری مبی، چو مبی ما۔ نبی انشاءاللہ۔ ہاں، من تو ہور ایں۔ بل مہلوک ءَ۔ واجہ، شما گوش کہ تواری نہ، اے توار چہ کجا؟ منی خیال شی عزت ایں۔ اے توار، توار عزت ایں۔ دست پاچیں لوٹی مردمان سر را بیرا کن، شوم می حیرات۔ ہر جا دست کنڈ کن کرامو۔ ہاں، واجہ تو نزانے کہ مگے؟ چی عزت ایں، گروک۔ چی طالع کپتا وا۔ لا حول ولا قوة الا بالله۔ نزانو گوشی چی بکنم۔ پیسر استاد بود بونگیج کتا۔ چی ردیے کنگو؟ گازائل کشیوں، دزیوں، ہلابکاریوں، ہرابکاریوں، چیے کنگو؟ ای روستای تہا من ردی کاری کنگو، شما واجہ درستن شاہدی۔ من گندگی، من جاہ یاری۔ نو واجہ من بے عزتوں، من گوشگن کہ پہ ناکو باران تو رے جمع کنے، شما صحیح ببی۔ ناکو بارانی کہ وت من نمنی۔ شمبل، شمبل۔ سلام علیکم واجہ جناب سروان جان۔ وش آتے۔ واجہ بچار، منی دپ توار کجا، آ پاسگاہ کجا، اشکتی و یہ وتی رسینت۔ انو وت گساہی گیشتری محبت کنو پچی جناب سروان، دیگه نترسی تو ہچ کن۔ چہ ناکو باران نترسی کہ بیا ایدا من ٹوسا بجنن تو من میلم پہ بر کنه۔ ہنو گپ جنو، پہ گساہی ہم گپ جنو جناب سروان، وت ہمدے قانون نے۔ شمبل بیا جہلگا، بیا جہلگا تو۔ واجہ جناب سروان، چو شہر نہ ندرو۔ بیای شما سر منندی۔ بچہ، چیرگیجی بیاری، پیٹ آب بیاری بدهی، واجہ شہر نہ۔ بلے شما بیای برزا، بیا برزا منندی۔ شمبل جم کن، ای جاکو بلند گو، تو شہ کجا یارتشانا؟ جم کن، بیا جہلگا۔ جہلگا یوں واجہ پہ سلام علیکی۔ بلے دو کلمہ دیگه ہبر منتہ، شان جنون یوں۔ واجہ ہاں! نہ لوٹتہ ہبر، بیا جہلگا۔ شمبل بیا جہلگا، بیا جہلگا تو۔ سرکار، مردمان دور کن، مردمان دور کن۔ چش جناب۔ آقا بفرمایید۔ آقا ماچ مہ بیدن، جمع مہ بید۔ بفرمایید، بفرمایید۔ آقا۔ جناب سروان جان، چہ جرمی ہاں؟ بلے کہ جرمے، تو ہنچو بی جواز و ہچی رپتہ جاکو بلندگوت یارتہ و گپ جنے، ہنچو مفتا چونه کہ تو شو جاکو شہ کجا یارتہ؟ جرمے دیگه۔ اپا من سادگ بگو۔ من گوشتہ، من چکو ناکو باران و عزت تو انون درستین جهان گپ بجنو۔ تک شمبل، ناکو باران و شان شورا ثبت نام کتہ، ہنو تبلیغات وہدشیں۔ آوان پہ ہمیش کہ ہنو روان گپ جنہ۔ بلے تو کہ شورا و ہچی ثبت نام نکتہ، تو پچی جاکو بلندگو یارتہ گپ جنے؟ ہاں۔ یعنی ہر کس کہ شورا ثبت نام بکنت، تو انتن گپ بجن، ہاں؟ بلے، ہنچوش ہر کسی شورا ثبت نام بکنت، تو گپ جن۔ تو ہچ ثبت نام نکتہ، ہنچو مفتا جاکو بلندگو شروع کتہ گپ جتنا۔ یو جرمی۔ زانت ہنو؟ ہنو زانت چیے کنہ شمبل تو؟ ہاں دیگه۔ ثبت نام۔ چی؟ ثبت نام؟ ہاں جی جناب سروان جان، منتوار۔ سرکار برے۔ ثبت نام کن۔ ای ہم مجوزی کاروباراں۔ ای ہم چہ چنگولی کہ جنگ واجہ جان دگہ۔ آ صفحه دوم یک امضای جت۔ بچه ما هنو من ثبت نام کته شورا 10 امضا بگوشه واجہ من جنم۔ واجہ هنو بوته نامزد انتخاباتی۔ ولی یک سوال من شته دارم۔ جان۔ یہ فیروز آباد چنکه خانوار داره که همش صبح من فقط فیروز آبادی داره ثبت نام کنی؟ کماشی مردمی، جوانی، جنین زاگی، اینکه خدمت گزار؟ ہاں، باور کن، بیچارہ کن پہ خدمت گزار، پچی کہ لوٹن کار بکنن، ورنایش ہم منو، باور کنه؟ بلکہ آخری نفرے کہ آتے ثبت نامت کرتا۔ اوہو۔ فقط پہ من دعا کن واجہ جان۔ حالا تو گویا کہ من آخری نفروں، بلے خدا بکنت کہ اولی نفر بون تئی شورا۔ خدا جان، پہ منی ورنایی بچار۔ ندرو تو۔ واجہ، ہنو چی بکنم؟ ہچی، شما تشریف بیارید، بودن نندید۔ یتی کارتون گر۔ منتوار، شما امضای گومن۔ بفرمایید۔ ما در خدمت شما هستیم۔ ناکو جان، ای گستاہی دیگه ما کرت و ای ردی بو۔ ما شورا بریں ثبت نام کنیں۔ ناکو، من گوشم، اے منی ثبت نام کنگ، منم ورنایوں، من کار شمئی ثبت نامان نہاں، تو عزت و ناکو گوہرامی، من پہ وتی چکاسگ اوشتاتگوں۔ شیت بگوشوں۔ پدا ما شما ہر چین کہ گیشتر مبیں، گہتریں۔ پچی کہ مردم زانن، تونن شرترین گچین بکنن چہ ما شما۔ بلے یک چیزے نزانوں۔ من ورنایوں، تازہ اوشتاتگوں۔ اے رند تو شورا کہ ما اوشتاتگیں، مردم چون کنن؟ مردم پہ زامات گیشتر رای دین یا پہ پہ ناکو، ہاں؟ پہ زامات، ہاں؟ اڑے جا ژند تگن، کشیت گنوک پہ وا بازک۔ مرد چون تو پچی جتے؟ واللہ من انی ترسگن تو ناکو باران چشیں گپ۔ ہاں، دگہ ہنچی گوشوں۔ خدا وارم بکن تو، منا کار نی۔ پچی ما گوشم ہمشی نزانم۔ مروچی ایں، باندات مئی گپ باد بجنوں دگہ۔ بلے بچا، من شمارا یک چیزے گوشوں، ناکو باران بلکہ چون نوش ببی، پہ اے ہبر گل ہم مبی، حقیا شورائیں۔ بلے یک نفرے شر گل بی، مروارد، باور کن۔ شو بیائے، من پہ شما کسہ کن۔ ہاں مرد، گندگ ئے نہ؟ اچھا۔ شمئے چما اگہ نزور و کوراں، ہاں، من گندگوں۔ پوسترین تو دیگو۔ تو گندگا گڑا شر بچار کولی گو۔ وش بچار۔ چطور لکیں پادا اوشتاتگاں۔ بچاری چی چی کنگاں۔ الویگاں بچار منجلاں۔ ادا بچار ماشیناں، ادا بچار بنراں۔ تو بچار چی کنگاں، چی نکنگاں، کردگاری بگو شاں کنگاں۔ تا گوشم اوشتوں۔ شاں اوشتاتگاں، من ہم اوشتاتگوں، من ننشتگوں۔ چونیں شمارا؟ بلے تو تی ہوشت۔ شما ہا کہ من دل ببے۔ او، من پت، من پت، ساکت، ساکت، ساکت۔ بیا برے، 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 من زان من۔ چی؟ پت انتی۔ چو شکاوی؟ بابا، یکی سنگت من اشے ندروں۔ شی پت شورایی اوشتاتا۔ جندی ہم چیرکانی میں گما وریں۔ تو چشکا لوٹے بوشتے؟ اڑے ڈام، توری من پہ بوشتی۔ بلے یعنی شما نزانی الم من گوتوں شامبل، پہ من دل الم شامبل بوشت۔ بوش، شما زانی منی دل و دین و چما۔ چی ہبر مک من واش نبی۔ برینو، برین۔ برین، من پہ زنگ جنگ بیا۔ من پہ من پیدا کو این لوہیگ موہیگ مارگون ما۔ شر، شر۔ کنگی، یہ 10 روش ہمد ستاد ببے، ترا ضرور ما گرزیں۔ پدا ترا ہر چی زر مری گرزیں، من ترا دیاں۔ ہنو من ترا کمی زر دیاں، شان بی کیتو بکن تو بیا، شان کیتو بکن۔ پدا بچا مردم پردمان ہر چی ہست صحیح کن بیا استادا۔ پارٹی، تی واہشت بازاں۔ تو دار من زر چارا چچکاں۔ بازاں۔ تی گورا زر بی تو کٹتگے، تو گچینے پارٹی۔ برو، برو، انڈی برو، توکا۔ برو تو۔ می دپ شپے دے برا۔ اڑے بوش، بل ہنو مہ ہوش ندرو۔ دگر رندی، مگ تی عمر چینچ کہ تو ہوش تو ہوش۔ من پچن بابا، ود ہمی عمر ہوشتوں، ود ہمی عمر ہوشتوں۔ بوش ندرو، بوش، بوش۔ ما تر نوش مہ ہوش، بل مار مکش گوش لگی۔ برے سبارگ ورے۔ آ نہ، برے سبارگ رینو۔ شگر کن اڑے۔ شامبل، شامبل، ترا توارم وا۔ چون ات گار کہ مردمے تی گوما بریں وا۔ اداں پہ چوشیں؟ اینچو ماشین، اینچو مردم، ہنش سیر و آروسی، پہ چو شلوکیں، پہ چوش کناں۔ اڑے ترا چونے؟ تو پسار پر رای ندروں، پر رای کارانو با۔ آئی گوشی پتی انچو کار کنه۔ رای بدے مردمان دیگه۔ رای؟ ہاں، شگی کہ زانوں پر رای و انتخابات۔ بلے ہنچو؟ من پیسر چی گوشته؟ باور کن، من گوشته مردمان چارن، یکی چی کته وتی زند توکا۔ نو رندا چیه کن، حیالی چیه پہ این ملک؟ پری رای دین۔ ہنی گندون چون نہ۔ ہنی گندم چوشیں۔ ندروں، من ای لوگ چوکو نہ، من تا ہنو واللہ باللہ من سرپد نہ ہوں، نہ، کارم بچیه۔ بس من شک دل جم رای، رای ندروں۔ اچھا، من پت من زانو۔ نامی بگر جہاں برو۔ الو، سلام علیک، ندرو پتو من پہ من لوگ دپا اوشتاتگوں مہمان شونای۔ چی؟ بگوش مر چون؟ شامل متر بگوش آ چیزے۔ من بولی کہ چہ ماشین نجاتے۔ ہاں واجہ بلکہ باجت ہے۔ ہاں؟ منی وسا بوت کن تو گوشے۔ سلام همراهان همیشگی شهبین. خبرهای داغ و پرهیجان شهبین آغاز شد. شهبین 1 میلیاردی شد. شهبین شما را به دیدن ادامهٔ این سریال دعوت می‌کند. اللہ تبارک و تعالی ارشاد فرمانیت انت، ادا بکنے اماناتا و امانتان بہ صاحب امانت دیگ بنت انت۔ پیامبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمانیت انت، آگاہ ببے، شما پہکیں بارے جست کنگ بے، یعنی شما وتی رعیت بارے جست کنگ بے، شپانک پس بارے جست کنگ بیت انت، بادشاہ وتی رعیت بارے جست کنگ بیت انت، رئیس شورای محل پہ شورایی وشتیت، آئی بازار بارے جست کنگ بیت انت۔ پس شما آگاہ ببے پہکاں و شما جست کنگ بے درستانی بارے آ۔ رند چہ یہ گپا، یک گپے انتخابات بارو انت۔ ہنگت شریں انتخاباتے برجم بدار انت و درستاں ہور بنت، سرجمی و تپاکی گونا وتی ریا پیش بکن انت و درستاں بچار انت کئی واسطہ رئے بدیں، کیا انتخاب بکن انت۔ ہما شخصی قابل انتخابیتی ببیت انت و مال و زر و منالہ مچاریں، بلکیں آئی قدرتی بچاریں و آئی برش بچاریں، چیچو قدرتی ہے، بارے کار کت کن یا نہ۔ واجہ مولوی، جزاک اللہ۔ اے یکی ہبرے سک بہ دل من نشت۔ واجہاں، دلگوش کو مولوی چی گہ؟ پہ مال دنیا مچارے، پہ زمین و ڈگار مچارے رای بدے۔ واجہاں، پہ جہد و تلاش و کوشش بچارے۔ واجہ مولوی، جزاک اللہ، دست درد مکن۔ عزت، ما ہمے گپان جنیں کہ مردم پیسریگیں ڈولا توک توانا بچارنت، امبری رد مکپاں۔ واجہ بگش، بفرمائے۔ پس مال و منال زر نہ چارگ بیتیں، بلکیں مئی واہگ ہمیش انت کہ چہ دوستاں پمائی رئے بدینت کہ آئی کار کت بکن، لیاقت کاری بیتیں، کاری مردی بیتیں، کارزانتی بیتیں، آئی واسطہ رئے بدیں۔ شاباش مولوی، ہبراں تو واقعاً طلاہاں، نقرہ، باید تو تونای بی، مرد عمل بی، مرد دانش، فہم، عقل، تجربہ، بتو مردمان مشکلان حل بکن۔ و وتی رئے بزانی، بہ کسی واسطہ رئے بدئیتی و گچین کنی کہ آئی مرد عمل بی، باند ممانی، گریب بزگان جمع بکن، مشکلان حل بکن تہ جامعہ، برا مردم، ملک۔ ہاں واجہ حق ہے، مارا حق ہے کہ باید بزانیں، شانی کہ پہ شورا گچین بیں، پہ ما بود برش چین کرے؟ پس قیامت روچ شما جوابگو بے۔ اللہ شما را جست کن کہ شما وتی رأی داتہ پہ چی مردمی کہ برای ملت، برای میتگ ہچ کار نکت۔ ماشاءاللہ واجہ مولوی۔ واجہاں، شر شر گوش کن گپانا۔ واجہاں دل گوش کن، اک شما مو بدے۔ جی تئی دپے کئے تر مو ندانتیں؟ واجہ بفرما۔ توہ کتو نا۔ چہ شریں گپے ات۔ درستیں واجہاں منوکاں کہ آ کسانی کہ واجہ شورا ہوشتن توہ کتو ناش بی۔ بچہ شمبل، بلکہ اے ہبران ناکوباران تر پرماتہ بوشے۔ تو چوش گوشے مہر امضا کنے۔ شمبل، باران و 10 پسک بلوٹی گپے بزنتے۔ واجہ شمبل، تو گپ مجن۔ مردمان کمکے بہانے مہتلاں۔ منی توک توانا مردمان دیستہ چیچو دوریں کہ من شورا بیتگوں۔ ناکو، من تئی توک و توانا و یدگہ شورایان نگوشوں۔ من وتی توک و توانا گوشاں۔ وتی؟ ترا توک توانے ہستیں؟ چی ہم من پہ شمبلی کاراں و آئی کوشستا پہ ہر کارا مناں۔ مگر شمبل جان، شی لیبجاہ ہبرنگاری گپ نہ انت، ہنی انتخابات گپ انت قربانو۔ واجہ مولوی، من ہم شورا گوشوں۔ پمیشکا من المیں گپ شمارا حق انت صحیح کنوں۔ بل کانودی گپا شمارا گوشوں۔ واجہ، اے ہنے۔ واجہاں، بیل من شمارا کانودی گپا ہم صحیح بکنوں۔ من انتخابات شورایی ثبت نام کتہ۔ رندا توک و توانی گپ پنجہ چیگن کہ اگر شما لوٹے رأی بدے یا شمی لوگ مردمان لوٹید، منی توک و توان ہم بچارے۔ مولوی، شما ہم من ثبت نام کاغذ بچارے و مردم بگوشے۔ واجہاں، شمبل ہم ثبت نام کتا۔ شمبل جان۔ شمی حیال چونکا انت؟ شمبل تو ثبت نامی کاغذان ہم مولوی دا۔ باران گوہرام چک چوپتگیں جور ات، آم گوں شمبل شورای ثبت نام کنگ۔ بچہ کنگلان، ہاں۔ حیرانو، مگہ بی شمبل باران تے یک دواری بن و شہ ہمدگری حال و گپان صحیح مبن۔ راست۔ آہاں شورایی گپان۔ راست گوشی ہاں۔ آم زامات ناکو تو گوش صحیح نبن۔ چه جریان؟ بلے شمبل مسوٹیه۔ نزانو واللہ۔ چارین چه بی؟ ہرچی واجہ، برابر بہ علم بوتی، بچکان، بشانی چیزی رو کنی۔ من شما نگوشی سیاستی، شمبل ایران گردان یارتا، چار رای پہ باید جمع بکنتی۔ یارتا شی دلی پہ ملک سوتا، شما گو واجہ شی دلی پہ ملک سوتا، یا تا ملک واشکا، کجا ملک واشکا، شی یا تا چار رای پہ باید جمع بکنتی۔ ہنی ہم کہ ہمے کیسا بچک ثبت نام کتا۔ آئیگه تو بیل، بچکا، پاشان زو کنی بیار مردم اوشتاتا، زو کنی۔ واجہ عزت، اے مہمانانی یارگ باران و گوہرامی سیاست انت، بلے شمبلی ثبت نام تو گوشی چیرسر ہمشانی؟ الم بزاں گوہرام و بارانی نقشے شمبل ثبت نام کن۔ شمبل عقل اینکر نکشی۔ شمبل کجا، شورا کجا؟ شمبل بگو خبرنگاری بکن، شمبل بگو لیبجای اڈ کن۔ شی سیاست یک۔ وداک، ہر کس مدد تو یقین زارے۔ بارن، بارن پد ہورے ہور نہیں۔ لا حول ولا قوت۔ بچار، دودا جان، اشی ہنچین گپی نہ، یہ مزنین گپی۔ عزت و آبروین گپی۔ تو ہما وتی حقین گپ بجا۔ بچہ، شی تی سنگت ہیں۔ تو صحیح ہے، یعنی تو نزانے؟ بابا، ناکو جان، من چند بر گوشم؟ من گوشم شمبل تہنکا اوشتاتا۔ ہچ کسی شور و ہچ کسی پا گواہی ہور نہ۔ اے بزگ، تو چوکی ہے، تو دل سپاہی ہے، صافی مردمی ہے، تو چیز نہ دونے دست کن۔ ادا شمبل مدد کنوک باز ہیں، سیاست آئی تو نزانے۔ آئی لازم یا کہ پشت انتی۔ من پہ، من گوشوں شمبل و اوشتاتا۔ وتی یہ صافی دل و پلگاری نیتی، شمبل مسوٹی۔ یہ دیگہ کارن پیسرگش ما یال نکپی۔ نہ، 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 نہ۔ منی دل گوں باران دگہ ہور نبی، لیکن افسوس، ای چاکر گوں ما ہوریں، مار ہچ کنگ نتونے۔ لیکن گوش بدار، ما شمار چیے گوشوں، یا سیاستی کنگے مشما گول جان۔ سیاست مشما شیگیں کہ من و تو ای چاکر تاکرائے، بس تاکرائے۔ پیسر بچارو چے کرے؟ تاکرائے؟ وشیں گپے واجہ، تاکرائے۔ مسیت ء دراہیں مردمان دیما منی چمان توکا چم ملانی چاری تو گوشی، من وتی توک توانائی اوشتاتگوں۔ من وتی توک توانائی نہ گوشوں، من وت شورا اوشتاتگوں۔ یہ گپ انت آئیے؟ اشکتت؟ شان تئی لوگ واجہ کاران انت۔ شری تو آئی جست کن۔ آئی ضدیت چی، مقصد چی آخر؟ من پت آئی ہچ کس گون تو یا گو ہچ کس دگہ نی، بس شرتر زانا۔ زود کن، گوانکے بجنی کہ آئی کئے گنوک کتگ بیا بوشتی شورایا۔ بلے من کہ بے گوانک زاناں۔ پدا منی پت من کہ ہچی سہیگ نہ ہوں۔ تو بچار آئی وت ہنچشیں مردمے گوشی کہ مردم ہر کارے بلوٹی بکنت، آ کار کنگ بیت۔ شو نگندے کہ ہنچو ہور و بور روت، آ وتی کار کنت و یت۔ پدا من ہم کہ الم کہ ہنچ گپی بوتہ، پچے کہ آئی اینچو چو کہ شما و چو کہ ادگراں ٹوٹل نہ جنت۔ من کہ گہتر چہ شما ای زاناں۔ تو گہتر زاناں۔ چون تے درا؟ او شاہی جان، مئی چمان روستن، دو سئے روچیں کہ تو بیائے، نورس و چوکان بزورے بیارے، ہچ سر ودے نکپتہ۔ پہل کہ ہچ ہوش سار و نہ جنگ و بتو۔ پر ہچ وقت ہوش سار نبوتہ، سارت کجائیں؟ شاہی، ہمے شورا کہ ثبت نامو نکتہ، سارم پہ بی ہمود۔ پہ کہ دگہ شما سرین بندی بوشتے۔ ہمے شمارہ حساب کہ من مرو ربطون 500 ہزار مانت۔ حساب کل۔ تو گوشے پہ بنر و کارخانہ و کل تبلیغات بس بی یا نہ؟ شان چی؟ شمشین دیگه، مردمان باز ہرج کته، من حیرانم که شان پچی ضرورتی چیه۔ نو من هلوٹون آدم 500 هزار دیگه به حلی په تبلیغات و مبلیغات و په چیز هم شورای۔ شمبل بس کن، بس کن، دی من تو شیه، من زانو گوشی چون بکنم۔ چیه کنه؟ دیرونی که تو دیگه چی کارا مکن۔ حرامه که بدیره۔ شاهی، بخود چه زانه شاهی؟ این کاغذ بده من۔ سر حرام کاغذ شاهی۔ چیه مده؟ شما په زور ثبت نام کته۔ بس کن۔ ادا بچار، چی زندگی، چی کشان چیه؟ ها؟ سر چیز کن خدا بچار شمبل، چمان مچ کته هیچ چیز نگنده۔ تی جنگ کجایه؟ عمل کجایه؟ حال ناکو باران توره یا نه؟ درست سر چه ناراض کرده۔ داشته دوم شورایه۔ چه شورایی بو؟ نروٹی شورا۔ بابا، کیره بگین که تو شورایی مبه؟ بل بیاده۔ چی سیاستی برا، سیاستی؟ همی شمبلی راه روک، خبر کنک، کاروبارا، شمبلی دستوت نه، شمبل گوشوکه بابا، شمبل بوتوکی دست آ دو نفره، شه چهری ده اینگو، چهری ده آنگو۔ ای هبران دست شمبل واد، شمبل چی گزاتی کارا چیزه؟ علم، علم هنچوشه۔ ما همه اول زانت۔ ای کارباران شمبل، ای لیبجا اد کنک، خبرنگاری، مگر لیبجا و خبرنگاری هنچو هر کسی بده؟ ها، راستی، راستی۔ کئے کتکن، کئے را کلن، تا کسی کسی مبیته هنچو کلن تی، اگه الکی ہیں، تا مردمی مبی۔ بابا ناکو باران، آدگه گوهرام، بچاری ما شمار گوه۔ این باران جهلک تا برزگ مردمیه۔ شورا هم که بوته، کارباران هم بلدین، وت میر و وت بلک۔ بله، الان دیگه تمام۔ حالا من یهتم۔ ای اسلام کجا؟ اسلام کجا؟ اسلام شو توار کنیته؟ اسلام چی کنه؟ بگوش، منی گوشم۔ اسلام۔ اسلام یاره۔ استاد ده دستی۔ شام، چاشت، سبارک، عزت دهگ مردم۔ شام مهمه۔ بچار بے حال نکنی۔ بیا۔ ای کارتان بزور، ای رمزش پشتش نوشته۔ ما رئیں لوگ پہ لوگ مردمان لوٹی۔ بیا، چند بزور۔ برے واجہ، بیا۔ بیا۔ اگر باران سیاستی کده گدا، تو روے گور شمبل۔ چیر زبان شمبل کشه دان دان خبر کانیه۔ بیایه، گور من تمانش من حال ده، بود من زانم گو شمبل چیه بکنم۔ شهر من چوک؟ شهر علم بی۔ گڑا زانے چی بوتہ؟ من پیسر نزانتہ چوشیں۔ حالا کہ من زان شگر شما من گو، پچی کہ اگنا من گیشتر رد دات۔ بلے شما بچاری ناکو من وتی شمبل چی بکن۔ اچھا، دودا جان، تنها تو تو نے کار بکنے، بلکہ آنتی دیما گپ مجنے، بل تو باید تیز ببے۔ من تیزوں، من چطور تیزتر ببوں؟ تو بچا من چون کن، من چہ چیر زبان آئی پہ کل من پہ دان دانو خبران کشوں۔ ہاں، من سوستی نیو۔ انشاءاللہ شما دلجم بی۔ ہما روچ کہ گچین کاری حالیت انتخابات بو، من یو۔ او۔ چی؟ ترش گوت، برو کار اندر بر تر بیا۔ تو درے کہ روانے؟ آ روچ کہ حالی چی فائدہ آئے؟ ہاں، من گو انتخابات بحالی؟ نہ، نہ، انتخابات بحالی کار خراب انت دیگہ۔ ہما روچی گچین کاری من یاں دگہ، من یاں ہر سیاست کہ باران ہستے، مشمار حال دم، مشمار گوشوں۔ انو تو گوشی شمبل چون بکن؟ یا کہ مروارد چے بکن؟ مروارد، تو دگہ ہچ مکن۔ چونکہ شمبل صرف تئی ہبر گری، دگہ کسی ہبر نگریتے۔ آئی بگا یہ شورا لیب لبایاں ویل کن۔ بیا منی باسک بی بی، مردمانا بگو منا رائے دینتے۔ اشی تئی کامیابی ہے۔ اور گوہرام ہے کل بگو ویل کن، مارا گوہرام کار نیستیں۔ اور مردمانا مجبور مکن کہ گوہرام رائے بدیاں۔ اشکتی مامے؟ زانی چے گوشی شمبل چکار بکن؟ یہ کارا کت کنے؟ جواب دے۔ گپ بجن ندرو۔ نہ۔ شاہی جان، تو بگر تی گوانترین براتیں وت چکاسگ ہمینچو۔ من لیبجاہ چون جت؟ گزارشگری، من اے گزارشگری رادیو نرپتوں تلویزیون، ترا ہچان حیال نہ؟ شی وتی چکاسگ ات من تونت۔ ہنی منتہ شورا۔ واجہ، تو بگر کہ من وت چکاسگوں شورا ہم ہوش داتگوں۔ بس۔ بچہ شمبل، آ کاراں ارزانی کارتے۔ زر و ہرج درج مردمش نلوٹت۔ بلے ای کار زر لوٹی، مردم لوٹی، ہرج درج لوٹی۔ تو پشت کئے گورگ جنے؟ کئے ترا ہا؟ کجای تئی زراں؟ درگی وتی زرانہ؟ مارا ہچ کنی پشت ما بوشتی؟ ہچ کس۔ ہچ کسی مبی۔ بلے خدا انکہ ہستی۔ یک خدا ہم پانگ ما ببی، پم پشت من بوشتی من بسه۔ شاہی، ای کار ہنچی ارزانی کاری شما پچی چو گران کته؟ ہمی شورا چی زانه؟ واجہ مردم ای ملک من جاہ نیاره، من جاہ اره، من کئی چوکوں، کئی نواسگوں، رندا نزانم من چی کرته پہ ای ملک۔ من گپ جنوں، وتی حیالان گوشوں، من ای کاران کنوں، بلے رندا من انتخاب کرت و گچین کو، ہوپ نکو ہوپ، آنی دسته۔ شمبل، تو الم بو تو گچین نبے، تو رأی نیاره۔ ہمی شورای ٹیم بیم، ہمی مردم ہمشان گچین کنے۔ تمار ہوش ہیں، ہمی واجان شورایی ہیں، ہمی واجان گچین بوتیں، رأی شورته۔ بزگ، کئی تر گچین کن، کئی پہ تو رأی دنتے؟ شاہی، بلے من ہر چن کہ نندون ٹویٹر جنوں، مردم تو نا ہموک سال ہم یک ردین کاری ہم بکنه ہاں۔ واجہ، مردم تو شو ہر سال پشان رأی داته، ہوشی ردین دیگه۔ شمبل گنتری مکن۔ بچہ ناکو باران ہوش داته۔ تو اگه مرواردت نیورته، اچ آئی بدتر۔ این مردکه عزت، زرداری، مالداری، شی ہوش داته۔ شی رأی یاری گچینه بی، تو کجا بزگ رأی یاره؟ هر رأی میاروں۔ بلے وی توکتوان جاہ یاروں، وی توکتوان زانوں۔ حیالوں یه شپی نمازوں دیر وانتگ ات۔ من نماز زندگ ات۔ یه تو نمازی تیج کو من نماز فرمات و قرآن یه اوش قرآن ہم بوان۔ یک آیه من چم که، ہما یکیں آیت ہنو من داشته۔ آیه ہنگو بوشت۔ بل تو، بلی آیه یارو پہ تئی وانو، تا بزانه، بزانه کہ من ہوشتنو و تا پیش دارو۔ پہ تئی وانو۔ به به، سلام آقای شاهی، خوبین؟ سلام خانم معلم، جوڑے، ڈڈے؟ سلامت باشین. نورس جان کجان، اینجان؟ نورس؟ نه، نه، اینجا نیست، خونه است. آمدم شنبل سری بزنم. می‌خواستم ببینم این روزنامه رو خوندی؟ بیا شاید. سلام. آه، سلام خانم معلم، جوڑے، ڈڈے؟ سلامت باشین، ممنون. می‌خواستم ببینم اینو دیدین؟ چیا؟ سفر گردشگران به سیستان، بلوچستان و جاذبه‌های تا بابا، مطلبشو بعد بخون، عکسشو ببین. عکس چا؟ بابا. بچه، شنبل شیتی عکس؟ بله. شاه ہما بنده خدایا ہم تی حتی تی مشوی ملکا. خانم حمیدی شانه، من فرهاده. خانم معلم، شیه کجا؟ امروز رفته بودم خونه خانم بلوچی، خواهر آقای کیا. بعد زنای روستا هم همه همونجا بودن، نه اینکه واسه انتخابات ثبت نام کرده. روزنامه رو هم همونجا دیدم. اشتراک داشتن، همیشه براشون میاد. کیای گوهار هم شورا ثبت نام کته؟ آره بابا، مگه خبر نداشتین؟ تازه اونجا فهمیدم که شما هم واسه انتخابات ثبت نام کرده بودین. گنده شاهی، جنی آدمی بلے پیتی کہ وتی توک و توان بزانتے۔ انگت تو من میاری کنے پہ شورای وشتہ۔ روزنامه رو تو مسیر دیگه خوندم، اونجا وقت نکردم بخونم، بیشتر به خاطر اون مطلب گردشگری که شما گردشگرا رو آورده بودین، حرفای خیلی خوبی هم راجع به این منطقه زده بودن، اشاره هم به اسم شما کرده بودن آقا شنبل. گندے، گندے شاہی، ای ہالتاک، ای روزنامہ درست ملکاں شنگ بی۔ مئی ملک چو جاہ یارن۔ رندا شما بگوشے من کار ردے۔ منو چینکہ گوا؟ ہمے مشمی ناکو، ہمے گوہرام چیش گوا؟ من کار سیاستے۔ سیاست شی؟ راست گوشیت خانم محله۔ ہمے مئی ناکو باران، گوہرام، بزگیں شنبلش گوا کہ تو شان پہ سیاست یورتے ہمے ملک۔ خب دیگه، من باید برم. کاری ندارین؟ منتوار. روزنامه رو دیگه من خوندم. باشه پیش شما. استفاده کنین. خدا نگهدار. منتوار. درستانش پیش دارم. پس ستاد ہم واشن۔ واہ واہ۔ شاہی جان، آ آیا و سورہ من ما جان زندگ ات، یا شپی ہمدا۔ دیہ مروارے وانتے۔ مروارد ہم تفسیر کو پہ من۔ بازین چیزی گو۔ اے نے۔ جند انتی۔ ای آیه۔ خدا جان گوشته ہر چی تو بلوٹه، من تی واہگ پورے کنم۔ واشی بو۔ چوشکا ہزار تفسیری۔ ماجد ہم رپت و ہاس کار گوشت و شی پہ من تفسیر کنه۔ ہنچت۔ خدا گوشته ہر کاری تو بلوٹه، من آ راہ پہ تو صاف و سلے کنم۔ باور کن۔ ہنو تو چی گو بارے؟ چون کنو؟ بچہ، پہ اے شورای ثبت نام کنگ تو تونے، تو ہوشتے؟ ہمے تونگ و نتونگ من حیرانم۔ بابا، تونوں، تونوں۔ پہ دلجمی ہمہ ثبت نام کرتہ، کاگد اوں ہا چٹی ء۔ شاہی، نزاناں تو می ٹوہترین برات، من تی ہبرم نزورتہ، باور کن باز جا۔ بلے ای رند اگہ تو بگوشہ مہوش، بلکہ مہوش۔ پہ یدگرانی گپ نہ۔ بوشت۔ بچہ، ہوب بوشت، محکم بوشت۔ تو رای نیاره. شنبل، تو تی وزیر مختار نیاره که راکش. که راکش بهتره، بل بدم بابو و عزت. بهتره، همیدی بی خیال بی، وت بکش کنار. تو رای نیاره. تو رای نیاره. نه بابو بکش کنار. یه را به بهتره برادر. تو ول ناچ کنی. الو، پہل کن کیا جان، نزانو بابو و نزان کئے و کئے و شان پہ بابا عزت شان پارٹی اتن۔ دیگه پہ امیت خدا ما ہم اوشتاتگ نزان، بل دیگه وت شمئی رہشونی ہاں۔ کیا جان، منی امیت و تما اول خدا ان گڑ شما۔ باور کن۔ کیا جان، من لوگ بانوک پہلی لوٹوں، یا تے پوشخت ندروں۔ رند تر گندوں۔ واش، اللہ مہر۔ الو، جان مروارے۔ شمبل، من بچ تو تی کاران دیگه پریشانی نیست۔ اے گپان کہ بازار تران انت، منی پت من سہی کتہ، شمبل شن راست انت؟ تو زکی من گوشت کہ پہ شورای ہوشتے، من گوشت بلکہ تو ہنچیں گپ رپ کنے۔ بلے کہ اوشتاتگوں۔ پچی ما اوشتوں؟ من چوشیں گپانی مزاک نہ کنوں۔ روں آ کاری جند کنوں۔ بچا، ما کہ زند کہ تو گوں من گوازینتہ، گوشو من جاہ نیارہ ہاں۔ من ہما کار کنوں، اشی ہم اوشتاتگوں، کاہ ہم اوشتاتگوں۔ بلے تئی ہیال زن شریں کارے نہ مروارے؟ بلے، بلے، شر انت، پچے شر نہ انت؟ گڑا ہنی حق انت کہ تو کاہن بوشتا بزانے کہ چیا کنے۔ شمبل، ہنی حق انت کہ الم من تر بگندو، تر بگندو۔ چه پول ندم مارا؟ تو دست پوچ نگی. ویل کا، اڑے بشائی بیل مارا. بابا، بوشت شما. بلے، بلے، چی؟ بوشت شما. نیه پوچی. بابا، شمبل جوان، شمی ہم ملکی، شمی سنگتی. ما کدی گو پیریں؟ شما حشر مدد مکنی، آئی مدد مدے، کی مدد دے؟ بابا، یہ ناکباران نیلی، شاہی تا باران نیلی. اوشتاته الان. عزت شمی ملک خوبه، لیب جای پیم کتا گزارش گرید. درست این سرمستران جاهای آریته. پہ ملک، سب کن، پہ ملک کار کن. ہاں. ہرچی استاد یارجان گوشی مار قبوله. استاد یارجان. من گوشم ہر بہ دست دا مردی و بلوچی، گڑا من زانم. بلوچی مردی. ما چہ تو سب کن. شاہی اگه شمبل کار نکن، من بزانم تو. شان بدم مکیرا. شمبل ہو؟ ہاں. برش ہم شموتی ستاد. بجے، بجے. کارت نبی دودا جان. من پتر مگن، بجے. بجے، برو، برو. واش، واش. برو، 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 برو.